السلام عليكم ورحمة الله. حصة اليوم غنخصوها كذلك لتصحيح امتحان جديد اللي كيتمحور على لابواط اميرفي اللي كنتكلموا على الامتحان بطبيعة الحال امتحان جهوي مادة الفرنسية مستوى أولى باك وامتحان ديال 2020 كذلك. إذن on va lire le texte suivant. La lumière baissa une seconde. Ma mère moucha la bougie avec une paire de ciseaux. Et l'on profita pour déclarer que les bougies devenaient de moindre qualité, qu'il en fallait une tour les 3 jours et que la pièce paraissait lugubre avec toutes ces ombres qui s'amassaient dans les angles. Tous les gens bien s'éclairent au pétrole, dit-elle pour conclure. Ces propos laissaient mon père dans une indifférence totale. Mes yeux brillaient de curiosité. J'attendais son verdict. J'admirais intérieurement l'habileté de ma mère. Je fus déçu. Sans commentaire, mon père se prépara pour dormir. Je gagnai mon lit. Je rêvais cette nuit d'une belle flamme blanche que je réussis à tenir prisonnière dans mon cabochon de verre taillé en diamant. Le lendemain, à mon retour du Msid pour le déjeuner, je sautai de joie et de surprise lorsque je découvris accroché au mur de notre chambre, bien au centre, une lampe à pétrole identique à celle de notre voisine. Le matin, Driss le teigneux, en venant chercher le couffin pour les provisions, l'avait tendu à ma mère. Il avait fait omelette, en outre d'une bouteille de pétrole et d'un entonnoir. Le chouafa qu'on appelait tante Kenza monta à admirer notre nouvelle acquisition. Nous souhaita toutes sortes de prospérité. Ma mère rayonnait de bonheur. Elle devait trouver la vie digne d'être vécue et le monde peuplé d'êtres d'une infinie bonté. Elle chantonnait, gourmandait avec tendresse un chat efflanqué, étranger à la maison, riait pour un rien. Chez ma mère, de telles joies étaient souvent très proches des larmes. بطبيعة الحال كنشوفوا بأن النص كيتمحور حول الباساج اللي بطبيعة الحال لاله زبيدة كانت كتطلب الزوج ديالها سيدي معلم عبد السلام باش يشري لها بطبيعة الحال اون لامب ا بترول اللي كانت في ديك الوقت بطبيعة الحال ان مويان ديكليراج اللي شوية دو بريستيج، يعني قلالين العائلات اللي كانوا كيتوفروا على لا لامب ا بترول. إذا on va passer à répondre aux questions. On va commencer bien sûr par les questions l'étude de texte. إذا السؤال بطبيعة الحال تقليدي اللي كيكون في الأول compléter le tableau ci-dessus. إذا عندنا l'auteur, le titre, genre littéraire et le siècle. هذه معلومات كما قلنا دائما بطبيعة الحال خصها تكون محفوظة concernant روايات بثلاثة. إذا l'auteur c'est أحمد السفريوي, le titre La boîte à merveilles, genre littéraire, roman autobiographique, le siècle c'est le XXe siècle. Pour situer les passages dans l'œuvre, répondez aux questions suivantes. On a 2 questions. La première, comment s'appelait la maison où habitait la famille de Sidi Mohammed? Ou B, dans quelle ville Sidi Mohammed et sa famille vivaient-ils? بطبيعة الحال معلومات اللي كتخص الرواية وخص الجميع يكون كيعرفها. وأنا la première c'est que la maison où habitait la famille de Sidi Mohammed s'appelait Dar Chouafa. Ou bien sûr les actions sont déroulées dans la ville de Fès. Question 3. La mère de Sidi Mohammed voulait convaincre son époux d'acheter une lampe à pétrole. Relevez dans le texte 2 arguments qu'il a utilisés. إذا استخرج من النص جوج ديال بطبيعة الحال يعني الحجج إلى آخره اللي استندت عليهم لاله زبيدة اللي هي الأم ديال سيدي محمد باش بطبيعة الحال تقنع الزوج ديالها باش يشري لها لا لامب à pétrole. كاين عدة جمل اللي نقدروا نستخرجوها منها بطبيعة الحال لي بوجي دوفوني دو موندر كاليتي. إذا ديك الشمع ما بقى حد كيضوي به، هذه شي حاجة تقليدية ولات. لا بياس باريسي لوغوبر افيك توت سي زومبر. إذا بطبيعة الحال كيخلي داك الشيء الطوابع في الحيض الى يعني في الحيوط ديال الدار، فبالتالي بطبيعة الحال شي حاجة ماشي براتيك. تو لي جون بيان سيكلير او بترول. دابا الناس كاملين بطبيعة الحال ولاو كيشريو لا بواط لا سكون ابل لا لامب ا بترول. هادو كاملين بطبيعة الحال نقدروا نستعملوا جوج منهم وغيكون بطبيعة الحال الجواب صح. Question 4. A.
comment le père a-t-il réagi au propos de son épouse اذا ملي كانت بطبيعه الحال الزبيده كترغب الزوج ديالها معلم عبد السلام باش يشري لها هاد لا لامبا بترول شنو كانت لا رياكسيون ديالو شنو كان بطبيعه الحال رده الفعل ديالو بي جوستيفي فوتر ريبونس اذا من النص استخرج شي جمله اللي بطبيعه الحال كتاكد بها الجواب ديالك. Alors on a mis comme réponse il a réagi avec indifférence وهذه راه كاينه في التكست بالضبط العباره اللي ces propos laissaient mon père dans une indifférence totale. Sans commentaire mon père se prépara pour dormir. يعني ما تسوق لهاش نهائيا ما قلاش باللي غادي يدير لها خاطرها وغيشري لها لامب بترول وفي نفس الوقت ما قلاش العكس بانه راه ما غيشري لهاش يعني ما كانش كيتفاعل مع الكلام ديالها. 5. Pourquoi Sidi Mohamed sautait-il de joie après son retour du Msid? إذا اللي رجع سيدي محمد من المسجد علاش كان فرحان بديك الشكل هذاك. 6. La Chouafa qu'on appelait tant qu'on a monté à admirer notre nouvelle acquisition. Quelle était cette acquisition? إذا ملي طلعت الشوافة أو لا طنط كنزة للدار ديال سيدي محمد بطبيعة الحال لقات شي حاجة مشترى جديد شي حاجة اللي تشرات جديدة. شنو هي ديك الحاجة اللي شراو جديدة؟ و بي لو كومبورتمون دو لا شوافة ايتي بوزيتيف نيجاتيف وبيان نوتر. اذا التعامل او التصرف ديال الشوافة في هذه الحالة واش كان ايجابي سلبي او لا محايد يعني بحال اللي قلنا انديفيرون يعني ما خدات حتى شي موقف. إذا كيستيون 5 بطبيعة الحال son père leur a acheté une lampe à pétrole. Il découvrit une lampe accrochée كما العبارة اللي جات في التكست. إذا ملي رجع من المسجد وشاف لا لامب بترول فرح بزاف. كيستيون 6 لاكيزيسيون أو المشترى هو لا لامب بترول. بالنسبة لبي بطبيعة الحال الكومبورتمون ديال الشوافة ايتي بوزيتيف بحيث أنها بدات كتدعي معاهم بطبيعة الحال يعني فرحت لهم كذلك. 7. Relevez dans le texte 4 mots ou expressions appartenant au champ lexical des sentiments يعني استخراج 4 كلمات ولا عبارات عندها علاقة بالرصيد اللغوي ديال الحواس ولا الأحاسيس. و لا فيغور دو ستيل اللي هي ما مير غايوني دو بونور. ما مير غايوني دو بونور هذه سيت اون بيرسونيفيكاسيون اون هيبربول ou bien une comparaison. إذا pour les mots ou les expressions appartenant au champ lexical des sentiments نقدروا نديروا admirer, déçu, joie, surprise, tendresse, bonheur, bonté, rier, etc. نختاروا أربع كلمات من هذه العبارات هذه وغادي يكون الجواب بطبيعة الحال صحيح. بالنسبة لا فيغور دو ستيل جو ريبيت ما مير غايوني دو بونور هذه سيت اون هيبربول يعني كاينه اون اكزاجيراسيون كاينه واحد المبالغة بطبيعة الحال في السعادة. Numéro 9, هنا بقات numéro 2 questions, les 2 dernières questions, ce sont des questions ouvertes كما كنقول دائما يعني نقدروا نجاوبوا عليهم بوي ولا بنون بطبيعة الحال le plus important هي la justification. ملي تكون واحد الجوستيفيكاسيون اللي هي بيرتينونت اللي هي غادي تقنع المصحح فبطبيعة الحال غادي يكون الجواب ديالنا مقبول. Alors numéro 9, Lalla Zoubida a manifesté une grande joie après l'achat de la lampe. À sa place, auriez-vous éprouvé le même sentiment? Justifiez votre réponse. إذا لالا زبيدة بطبيعة الحال حست بواحد السعادة كبيرة ملي شرى لها الزوج ديالها لا لامبا بترول. واش إذا كنتي في المكان ديالها غادي يكون عندك نفس ردة الفعل ونفس الإحساس؟ وبطبيعة الحال علل جوابك من خلال النص. Numéro 10, dans le texte, le père a adopté une attitude particulière face aux paroles de sa femme. Trouvez-vous cette attitude normale? Justifiez votre réponse. إذا شفنا في التكست بأن الزوج اللي هو بطبيعة الحال أو الأب ديال سيدي محمد كان عنده واحد يعني ردة فعل اللي هي يعني خاصة بحيث ما كانش المهم ما كانش بطبيعة الحال يتجاوب مع الكلام ديال والطلب ديال الزوجة ديالو بشراء يعني لا لامبا بترول. واش كتشوفوا هذا التصرف وهذا ردة الفعل عادي؟ واش عادية ولا ماشي عادية؟ واش نتوما متفقين معاه ولا ما متفقينش؟ بطبيعة الحال مع تعليل الجواب. إذا جي بروبوزي لي ريبونس سويفونت. بالنسبة للنف oui, car à ce temps-là, la lampe à pétrole était un outil d'éclairage peu trouvé dans les maisons marocaines. إذا بطبيعة الحال أنا إذا كنت في المكان ديال لالا زبيدة حتى أنا غادي يكون عندي واحد الفرحة كبيرة لأنه ماشي أي عائلة كتوفر على لا بواط à pétrole. Ou pour le numéro 10, non, car il pouvait débattre avec sa femme à la place de rester indifférent face à l'envie de sa femme de lui acheter la lampe à pétrole. إذا أنا إذا كنت في المكان بطبيعة الحال ديال سيدي ديال الأب اللي هو معلم عبد السلام ما غاديش يكون عندي نفس ردة الفعل مع الزوجة ديالي لأنه بطبيعة الحال غادي
نتحاور معها وعوض ما نبقى ساكت. فوالا، هذه النهاية ديال لا كوريكسيون. بطبيعة الحال بون كوراج بوغ لي كونترول، ان شاء الله بالتوفيق والنجاح لجميع التلاميذ يعني الاولى باك. وشي سؤال شي تعليق انا موجود بطبيعة الحال غنرد عليه فورا. واذا عجبكم الفيديو ديروا جيم، اللي باقي مازال ما اشتركش يحاول يشترك في القناة باش دائما يتوصلوا بالجديد ديالنا. واللهم ييسر الامور.